آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. جي ناظرين اسين حبدار کان پڇون ٿا ته انهن ڪهڙن ڪهڙن شاعرن کي ڳايو آهي. سنڌ جو تمام بهترين شاعر ڀاء اعظم علي سمون مان ان کي ڳايو آ ۽ اسان جو غلام مصطفيٰ بوزدار ۽ ان کان علاوه وسيم سومرو ۽ ڪافي شاعر ڀاء احسان علي جيهو جنهن تمام سنڌ جي لاء سٺا ائٽم سنڌ جا به بهترين ائٽم لکندو هو ان کي به ڳايو آ ڪافي سارا شاعر دوست آهن جيڪي مان ڳايا آهن. جي ناظرين اسين ابدار کان پڇنداسين ته انهن پنهنجي فن جي پرفارمنس ڪهڙن ڪهڙن شهرن ۾ ڪئي آهي. ڪافي شهرن ۾ پرفارم ڪيو آ لاڙڪاڻو ٿيو ميرو خان ٿيو آس پاس جا شهر جيڪي به آهن تقريبن معنيٰ اسان جي لطيف شاهه جي ميلي ۾ مان ڳايو آ پنجو ديري جو لطيف شاهه ميلو ٿيندو آ اتي مان ڳايو پرفارم ڪيو آ ميلي ۾ ۽ ان کان علاوه جيڪي به آس پاس جا ڳوٺ آهن تقريبن پروگرام دوستن جا ملندا آهن ڪندا آهيون. جي ناظرين اچو ته اسان پنهنجي نئين ٽهي جي نئين فنڪار حبدار کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو ڪلام ٻڌائي پيو. جي ناظرين کي هينئر منهنجو پيارو ڀاء وسيم علي سومرو ان جي تمام بهترين شاعري مان دوستن جي نظر ڪندس. هو توکي سار سڄڻ روز روئندو آهيان گهر ماڻهوء کان تنهنجو پڇندو آهيان تنهنجي خبر نٿو ڪو ڏي الائي تون ڪاڏي ويو آن لڏي الائي تون ڪاڏي ويو آن لڏي توکي ساري سڄڻ روز روئندو آهيان گهر ماڻهوء کان تنهنجو پڇندو آهيان تنهنجي خبر نٿو ڪو ڏي الائي تون ڪاڏي ويو آن لڏي الائي تون ڪاڏي ويو آن لڏي. هر ماڻهوء کان تنهنجون پڇائون ڪيم، اها جاء ناهي جا تي نه ويم. هر ماڻهوء کان تنهنجون پڇائون ڪيم، اها جاء ناهي جا تي نه ويم. اهي راهون سڄڻ تنهنجون ڏسندو آهيان، هر ماڻهوء کان تنهنجو پڇندو آهيان، تنهنجي خبر نٿو ڪو ڏي، الائي تون ڪاڏي ويو آن لڏي، الائي تون ڪاڏي ويو آن لڏي. رب سائين ڪري ڇل ڀاڳو کلي، مون سان سومرا وسيم منهنجو يار ملي. رب سائين ڪري ڇل ڀاڳ کلي، مون سان سومرا وسيم منهنجو يار ملي. اهي دعائون سڄڻ ويٺو گهرندو آهيان، گهر ماڻهوء کان تنهنجو پڇندو آهيان، تنهنجي خبر نٿو ڪو ڏي، الائي جاني ڪاڏي ويو آن لڏي، الائي تون ڪاڏي ويو آن لڏي، الائي تون ڪاڏي ويو آن لڏي، الائي تون ڪاڏي ويو آن لڏي. جي ناظرين اسين پڇنداسين ابدار کان ته هينئر ان جو ڪو نئون البم اچي پيو مارڪيٽ ۾. منهنجو نيو البم اچي رهيو آ. جيڪو ڀاء ثناء الله مسافر جي سليڪشن ۾ ۽ ان کان علاوه ڀاء رمضان علي کوکر انهن جي سليڪشن ۾ البم اچي ٿو ۽ تمام بهترين ۽ نئين انداز ۾ البم ٿو اچي لائيو البم ۽ دوستن کي تمام پسند ايندو. آخري ۾ اسين حبدار علي کان پڇنداسين ته اسان جي ڏسندڙن لاء هو ڪهڙو ميسيج ڏين پيا. سڄي سنڌ وارن کي منهنجو ميسيج اهو آ ته محبت ڪيو پيار ڪيو پاڻ ۾ ايڪو ٻڌيء سان هلو. بس مان اهو ئي چوندس ته پاڻ ۾ محبت اظهار ڪيو، پيار ڪيو، سدا سلامت هوندؤ، خوش هوندؤ، آباد هوندؤ. جي ناظرين اچو ته اسان پنهنجي نئين ٽهي جي نئين فنڪار حبدار کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو ڪلام ٻڌائي پيو. ناظرين ڪي تمام سنڌ جو هڪڙو بهترين گيت آ سڀني سنڌين جي نانء آ. منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري الا منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري سنڌو دريا موهن دڙي واري الا سنڌو دريا موهن دڙي واري منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري وو سائين منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري سنڌو دريا موهن دڙي واري الا سنڌو دريا موهن دڙي واري. سکر گن ۾، مورو گن ۾، حيدرآباد ڄامشورو گن ۾. او سکر گن ۾، مورو گن ۾، حيدرآباد ڄامشورو گن ۾. او منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري سائين منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري سنڌو دريا موهن دڙي واري الله سنڌو دريا موهن دڙي واري منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري منهنجي سنڌڙي ڪيڏي آهي پياري سنڌو دريا موهن دڙي واري الله سنڌو دريا موهن دڙي واري الله سنڌو دريا موهن دڙي واري الله سنڌو دريا موهن دڙي واري. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.